اڙي ڇورا، ماڻهي جو ڳوٺئون اهي ونگاري دودا گهرايا آهن، هڻي گٽن جون ٻانهون ۽ سيرون ڀڃي ڇڏيا اٿن، ويا ڪاڏي؟ يار بابا مون کي ڪهڙي خبر، مون کي هتي بيهاري پاڻ هليا ويا آهن. ڪارو اٿئي منهن، نيرا اٿئي پير. هزار دفعا چيو ٿومانء ته بابا هنن ڏاندن جي جوڙي تي اک رکندو ڪر، هنن کان پنج منٽ به پري نه ٿيندو ڪر. هو جڏهن به آهرو مانيء جو کائي ڳوٺ ۾ نڪري ٿا پون، ڪنهن کي ڊهه ٿا هڻن، ڪنهن کي ٿوڻون ٿا هڻن. مون کي خبر پئي نه بابا ويا ڪاڏي؟ ڪهڙي ڪم سان؟ يار بابا هو ننڍڙا ٻار ٿوري آهن جو آڱر مان وٺي سڄو ڳوٺ گهمايان. اڙي ڇورا ٻار هو ناهن، ٻار تون آهين تون. سرمي جي سڄي سرمداڻي تنهنجي ٻوٿ تي ڦيرائي اهي نڪتا ويا هليا. يار بابا جيڪڏهن هو اڪيلا ويا آهن ته ان ۾ ڇا ٿي پيو؟ اڙي بابا مون کي اها خبر پئي ته هو ڪهڙي ڪم سان آيا آهن ۽ هينئر ڪهڙي رڀن جي ڌڻ سان آهن، اها مون کي خبر پئي. يار بابا شير علي مراد جيڪڏهن واپس اچن هنن کان پاڻ پڇا ڪجان ته ڪاڏي ويا آهن. اڙي تون ڇا ٿو سمجهين ته هو چڱا مڙس آهن؟ مان هنن کان انڪوائري ڪندس ته مون کي سچي سچي ۽ صحيح صحيح ڳالهه ٻڌائيندا. نه ڪو بابا. يار بابا تون شڪر ڪر جو شيرل ۽ مراد هت آيا آهن. جيڪڏهن اهي ڳوٺ ويا اهو چاڪر خان اسان کي سڄي ڳوٺ ۾ ذليل ڪري موچڙا هڻي هتان کڻي هليو ويندو. بابا جان ڇڏائڻ جون مون وٽ هزارين ترڪيبون آهن. اڙي مون کي اهي ڇڏائي ٿا. انهي چاڪر خان کان مان پاڻ جان آزاد ڪرائي آيو آهيان. بابا جان ڇڏائڻ جو مان ماهر آهيان. ائين سمجهه ته منهنجون ڊگريون ٿيل آهن ڊگريون. خبر اٿئي ڇا ڪيم؟ ٻوٿ ٿورو ائين ڀلو ڪري ياسين سڳوري ڪڍيم. ڇورو بابا وائڙو ٿيو. ته هي ڇا ٿو ڪري؟ قسم جي اڳيان بيٺو آهيان. هاڻي جيڪڏهن چاڪر خان نه اچي هتي ۽ اسان کي لڏو کڻائي نه ته پوء هن کي پاڻ منهن ڏجان. ها سائين نه ڄنڊ ڇوري چئبو آ ڪڙي تي ويٺو آ يا مون کي اٽو پهچائيندو آ گهر ويٺي. توهان ڪنهن به قسم جو فڪر نه ڪيو نه بابا انهي ڇوري سان مان پاڻهي منهن ڏيندس. هيء ڳالهه ٻڌ. ٿائلينڊ نه موڪلرائيمانس نه ته منهنجو نالو لاهي ڪتي تي رکي ڇڏ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.